السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ خبر شامل کرتے ہیں گوادر سے۔ ہمارے بیورو چیف سلیمان ہاشم کی رپورٹ کے مطابق، کل بلدیہ گوادر میں زیر صدارت حق دو تحریک کے مرکزی رہنما مولانا ہدایت الرحمان کے حق دو تحریک کا جرگے کا انعقاد ہوا۔ اس میں ہر کونسلر کو جمہوری انداز میں موقع فراہم کیا گیا کہ وہ اپنے اپنے خدشات و خیالات کا آزادانہ انداز میں بلا خوف و جھجک اظہار کریں۔ گوادر میں دیگر پارٹیوں میں جب بھی ایسے مواقع آتے ہیں، وہ ان کو پوشیدہ رکھتے ہیں، لیکن حق دو تحریک کے مرکزی رہنما مولانا ہدایت الرحمان اور اس تحریک سے وابستہ چیئرمین شریف میاں داد اور دیگر کونسلران نے سوشل میڈیا کے روبرو بغیر کسی جھجک کے اپنی کمزوریاں بیان کیے۔ گوادر کی سنجیدہ عوام نے اس انداز کو پسند کیا کہ کونسلران نے اپنی تحریک کی اچھائیوں اور کمزوریوں کی کھلم کھلا اظہار کیا۔ اسے کہتے ہیں جمہوریت کا حسن۔ اس میں ان تمام کونسلران اور دیگر حق دو کے کارکنان کی گفتگو کو پیش کر رہا ہوں۔ چیئرمین، نائب چیئرمین گونا۔ اسماعیلی وارڈ اور پھلگری وارڈ توکا بالکل صفائی نہیں۔ ما شش ہفت بیر ہمدا مردم گوشتگاں۔ اکرم گوشتا، چیئرمین جند گوشتا، ثناء اللہ گوشتا، یکے مئے گپاں گوش نہ داری۔ نا، انگت تک انی کسی نہیں بروتیں بچاری۔ اودا محمد وارڈ چہ برو تاکہ کولگیری برو بچاری، بالکل صفائی نہیں۔ سہ چار بر مئے دا گپ جتا، مئے گپ کسا گوش بھی نہ داشتا۔ نی مستریں گپ ہمشیں، دومی مئے آفیس ایں، اودا کس ٹائم دئیگا نے۔ صبح ما کائیں 8 بجہ پچے کنے، منا او قربان ایں، او جبار ایں، ما چار کسے ما نشتگیں، یکے ٹائم نہ دنت، نہ کونسلر ایں، نہ ممبر ایں۔ سجی روچ ما نشتگیں۔ تانکہ 1 بج بی، 1:30 بج بی، بانگ بی، ما رسیں وتی نماز ءَ ریں، پدا بیگہ کائیں۔ انی تو اتکگے ہما روچ ہمے شپا مردم اتکگاں۔ مستریں چیز سیاسی مرکز ایں، اودا کسے ٹائم نہ داں، گڑا مردم دلپروش بیاں۔ اے مرچی بایندے ادا جاگہ مہ بیتیں۔ وجہ ہمیش ایں، مئے عوام بھی دلپروش ایں، او مئے کونسلر بھی آ وڑا استیں، دلچسپی دئیگا نیاں۔ او منی گپ ہمشی، زیادہ گپ ما نہ جناں۔ منتوار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام غلام شاہ ایں۔ آدم کے اکثریت زان کہ مئے علاقہ ءَ ملا بند، اودا آپ نے، 2 ماہ آپ نے، وتی کونسلر بھی گپتگ۔ تو پدا ما اتکیں چیئرمین صاحب ءِ کرا، وتی شکایت نوں درج کتا۔ چیئرمین ءَ من ہمے گپ جتا، واجہ مارا چہ پیسر داں آپ بیتا۔ آ مولانا نزیک ءَ دھرنا ءَ بیتا، مارا چہ پیسر آپ بیتا۔ کہ آپ ءِ چابی داں مئے کرا۔ آئی ہمے گپ ءَ جنا کہ ما ہمے واسطہ ترا ووٹ داتا کہ ما پیسر کہ عذاب بیتا، نی عذاب نہ بیں۔ تو پدا من اے جواب ءَ دے۔ لہذا ما ہمے گوشیں کہ مئے علاقہ ءَ 10، 15 لوگا او 2 ماہ ایں آپا چہ بے آپاں، ہمے آئی ءِ گنجائش ءَ، آوا گیس ہم بلائی نے، ہمشی روبانے کجا کجا دی واسطے دو سئے کین کاری دی ٹیم بگوازینگ۔ منت وار۔ جی، کسی گپ جنگی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو سرجم سے ساری ما مولانا منتواراں کہ مارا سے دعوت داتگی۔ اور منی میتگ ءَ ہستیں کونسلر فیصل ایں، اے مئے میتگ ءَ ہستیں، اے کار نہ کنگ ءَ۔ ما گوشتا بھی ہستیں، منی گٹر ایں، لوگ ءِ دپ ایں، ادا نمازی گوزاں، کماش گوزاں، ایسے اچھے راہ ایں۔ منا گوشتگی ہستیں وتی اسے ریک کاراں۔ انی سال پورے نہ منا ریک داں، نہ منی منولا شر کاں۔ نی منی ہستیں ہمت ہمشیں کہ من وت اشیا بند بکناں۔ اگہ نہ، ما وت بھی گٹرے توکا کار کتا۔ آ مرد گواہ ایں، منی ویڈیو شائع بیتگاں، صحیح ایں۔ اور فیصلہ یکوئی ما گوشتا، کسے منی کارا بکن۔ تی باندا پوشی، باندا پوشی، سال گوستا، منی لوگ کار نہ بیگاں۔ باقی شمئے منت وار۔ السلام علیکم منی واجہ۔ تو اے گوشے میں گنا اے تاوان کنگا نہ۔ تو ادا ایشانی یک کوآرڈینیشن نہ بنگے، نہ مئے چیئرمین، نائب چیئرمین گونا، ادے ملازمانی گونا کوآرڈینیشن بیگے، تاوانی بیگے، نہ آیانی ایشانی گونا بیگے۔ اے واسطہ یک دومی کار کنگے ہاں، بلے ہما کپا کپی، آئی دیما نہ چری، آئیشی دیما نہ چری، کار بیگے، دیما روگے۔ سیمی مئے ہمے کہ صفائی والا ملازم ہستا کہ اے کار کنگایاں، اے گوشگا کہ مولانا مئے سیلری بڑھائیں۔ تو چونکہ ما بھی زاناں، تو بھی زاناں، درائیں مخلوق زان کہ اے سیلری کہ شرا سگیں، اے کیسے سیلری نہیں، شگرانہ اے۔ اے سیلری ء گوں مزدوری کنگ، انی کہ موجودہ بجٹ ء، گوستگیں بجٹ 25,000 روپیہ بیتا مزدور ء، سجے روچ ء کار ء، اے بجٹ ء توکا 32,000 روپے، 32,000 روپے۔ بلے مئے ہمے کہ لیبر کہ کار کنگایاں، اشاناں کستیں صرف 10,000 روپیہ دئیگ بیگیں۔ 10,000 روپیہ کستیں، روچے کہ بیا فقیر پنڈوکے کہ 10,000، بلے ما اشاں کار گرگیں۔ تو اے گوشگایاں کہ مئے تنخواہ مولانا 3,000 بڑھائینتا، بلے بیا کہ بڑگ ء جاگہ مئے تنخواہ کم بیتا۔ بزاں کہ پیسر اشاں دو شفٹ ء کار کتا، دو شفٹ ء کار کتا، 7,000 روپیہ سیلری بیتا، دو شفٹانی 14,000 روپیہ اشاں رستا۔ اشانی شفٹ یکے کنگ بیتا، اشانی 14,000 ء جاگہ پدا 3,000 کہ بڑھائینتا، اشانی تنخواہ 14,000 ء جاگہ 10,000 آتکا۔ اے نی گلہ کنگا۔ نی روچے یکے مئے کرا درآیگا روگا، پدا آیگا نہیں کہ این سیلری کم بیتا۔ چیئرمین گوشگا کہ استیں یا کہ مئے سیٹ اپ گوشگا کہ استیں دو شفٹ ضرورت نہیں، دو شفٹ کہ استیں کار کنگا ضرورت نہیں۔ یہ اتنا ہی، مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔